بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. جالالىدىن سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى خەلىپىلەر تارىخى ناملىق كىتابى دەرس داۋامى. بۈگۈنكى بۇ بۆلۈمدە سۇيۇتى مۇنداق دەيدۇ: ئەبۇ بەكرى سىددىقنىڭكى ئالاھىدىلىكلىرى. ئىمام دىننۇرى مۇجالىسە ناملىق كىتابىدا ئىبن ئەساكىر شۇئبىدىن رىۋايەت قىلىپ شۇنداق دېگەن: ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەبۇ بەكرى سىددىقنى تۆت خىسلەت بىلەن گەۋدىلەندۈرگەن، پەرق ئالاھىدە قىلغان. ئۇنىڭدىن باشقا كىشىلەرنى ئۇ خىسلەتنى بەرمىگەن. بىرىنچى، ئۇنى ئاللا تائالا سىددىق دەپ ئاتىدى، ئۇنىڭدىن باشقا كىشىنى سىددىق دەپ ئاتىمىغان. ئۇ بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىرگە غاردا ھەمراھ بولغان بىردىنبىر ھەمراھدۇر. ئۇنىڭدىن باشقا ھىجرەتتىكى يولدىشىدۇر، دوستىدۇر. ۋە ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناماز ئوقۇپ بېرىشكە بۇيرۇغان، مۇسۇلمانلار ھەممىسى شۇ ۋاقىتتا ھازىر ۋاقتىدا دەيدۇ. بۇ تۆت خىسلەت ئەبۇ بەكرىنىڭكى بىر خاسلىقى دەيدۇ. ئىبنى ئەبۇ داۋۇد مەساھىب ناملىق كىتابتا ئەبى جەفەردىن رىۋايەت قىلىپ شۇنداق دەيدۇ: ئەبۇ بەكرى سىددىق جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبىرىمىز بىلەن بولغان مۇناجات سۆھبەتلىرىنى تىڭشاپ تۇراتتى، لېكىن كۆرمەيتتى. دەپ، بۇمۇ بىر خۇسۇسىيىتى. ھاكىم ئىبن مۇسەييەبتىن، ئىبن مۇسەييەب، يەنى سەئىد ئىبن مۇسەييەب شۇ. بۇ كىشى مەدىنىدىكى ھېلىقى يەتتە نەپەر ئەڭ تابىئىنلار ئىچىدىكى فەقىھلىرىنىڭكى بىرسى. شۇنداقلا رەسۇلۇللانىڭكى ئەڭ كۆپ ھەدىس بايان قىلغان، رىۋايەت قىلغان ساھابىسى ئەبۇ ھۇرەيرەنىڭكى ھەم شاگىرتى، ھەم شۇنداقلا كۈيئوغلى بولىدۇ. بۇ كىشى مۇنداق دەيدۇ: ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نىسبەتەن بىر ۋەزىرنىڭ ئورنىدا ئىدى. ھەممە ئىشلاردا پەيغەمبىرىمىز ئۇنىڭ بىلەن مەسلىھەتلىشەتتى. ئىسلامدا ئىككىنچى قېتىم مۇسۇلمان بولغان ئادەم ئىدى. غاردىمۇ شۇنداقلا رەسۇلۇللانىڭ ھەمراھى ئىدى. شۇنداقلا بەدر كۈنى، بەدر كۈنىدىكى شۇ جەڭ كونترول قىلىدىغان، جەڭنى باشقۇرۇپ تۇرىدىغان شۇ كاپىدا بىر رەسۇلۇللا بىلەن يەنە ھەمراھ بولغان ئىككىنچى بىر شەخس ئىدى. قەبرىدىمۇ يەنە ئىككىنچى رەسۇلۇللادىن كېيىنلا قويۇلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭ ئالدىغا ھېچكىمنى قويمايتتى. يەنى ئۇنىڭدىن باشقا بىر ئادەمنى پەزىلەتلىك، ئارتۇق بىلمەيتتى، دەپ شۇنداق دېگەن. ئەمدى بۇ سەئىد ئىبن مۇسەييىبنىڭكى باھالىرى. ئەمدى بۇ بۆلۈمدە في الأحاديث والآيات المشيرة إلى خلافته وكلام الأئمة في ذلك. ئەمدى ئەبۇ بەكرى سىددىقنىڭكى خەلىپە بولۇشقا دالالەت قىلىدىغان ھەدىسلەر ۋە ئايەتلەر ۋە ئۆلىمالارنىڭ بۇ ھەقتىكى سۆزلىرى. بۇنى بىلىپ چىقىمىز. ئىمام تىرمىزى رەھمەتۇللا ئەلەيھ ئۆزى ھەسەن دېگەن بىر ھەدىستە، ھاكىم سەھىھ دېگەن بىر ھەدىستە ھۇزەيفەدىن رىۋايەت قىلىپ مۇنداق دەيدۇ: پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: مەندىن كېيىن ئىككىيلەنگە ئەگىشىڭلار، بىرى ئەبۇ بەكرى، بىرى ئۆمەردۇر. بۇ ھەدىسنى ئىمام تابرانى ئەبۇ دەردانىڭ يولى بىلەنمۇ چىقارغان. ھاكىم ئابدۇللا ئىبن مەسئۇدنىڭكى يولىدىنمۇ چىقارغان. دېمەك، بۇ ھەدىسنى ئۈچ ساھابە رىۋايەت قىلغان-دە بۇ يەردە. ئەبۇل قاسىم بەغەۋى ياخشى بولغان سەنەد بىلەن ئابدۇللا ئىبن ئەمردىن رىۋايەت قىلىپ مۇنداق دەيدۇ: رەسۇلۇللاھنىڭ مۇنداق دېگەنلىكىنى ئاڭلىغان ئىدىم: مەندىن كېيىن 12 خەلىپە بولىدۇ، ئەبۇ بەكرى بىر ئازلام دەۋر سۈرىدۇ، دېدى. بۇ ھەدىسنىڭ بېشى ھەممەيلەن ئۇنىڭ سەھىھلىكىگە ئىجما، ئىتتىپاق، يەنى مەندىن كېيىن 12 خەلىپە بولىدۇ دېگەنگە. بۇ ھەدىس باش نۇرغۇن ئۆتتى. بۇ بىر نەچچە يوللاردىن كەلگەن، ئۇنىڭ شەرھىسىنى بىز باشتا دەپ بولدۇق. ئەمدى ئىمام بۇخارى بىلەن سەھىھ مۇسلىمنىڭ كىتابىدا، يەنى سەھىھەين دەپ كەلسە مۇشۇ كىتاب مەقسۇت. يۇقىرىقى ھەدىس ھەققىدە مۇنداق دېگەن: پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆلۈپ كېتىشكە يېقىن ھالەتتە مۇسۇلمانلارغا خىتاب قىلىپ، ساھابىلارغا، بىر بەندىنى ئاللا ئىختىيارلىق بەردى دېگەن ھەدىس باشتا ئۆتكەن. ئۇنىڭ ئاخىرىدا، مۇشۇ مەسچىتنىڭ ھويلىسىغا ئېچىلغان ئىشىكلەرنىڭ ھەممىسى تاقىۋېتىلىپ، ئەبۇ بەكرىنىڭ ئىشىكىلا ئوچۇق قالسۇن، دېدى. يەنە بىر لەۋزدە، ئەبۇ بەكرىنىڭ سۇڭگۇچىلا ئوچۇق قالسۇن، دېدى. بۇنى بىز سۇڭگۇچ دەپ ئالىمىز، يەنى كىچىك، ھېلىقى بەك چوڭ دەرۋازا بولمىسا، كىچىكرەك، ھېلىقى بىر باغقا ياكى ھويلىغا چىقىدىغان ئىشىك بولاپ قالسا، ئۇنى كىچىك ئىشىك ياكى سۇڭگۇچ دېگەندەك مەزمۇنلاردا ئالىمىز. مۇشۇنى دېگەن دەيدۇ. يەنى بۇمۇ شۇ خىلاپەتكە، ئۆلىمالار مانا بۇ خىلاپەتكە دالالەت ئىدى. چۈنكى بۇ مۇسۇلمانلارغا ناماز ئوقۇپ بېرىش ئۈچۈن چىقىشقا شۇ ئىشىك بولۇش كېرەك، دەپ مۇنداق چۈشەنگەن بۇ ھەدىسنى. بۇ لەۋز ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىدىمۇ كەلگەن. ئۇنىڭ ئۇ ھەدىسنىڭكى لەۋزى، ئىبارىتى مۇنداق: سد هذه الأبواب الشارعة في المسجد إلا أبا بكر. مۇشۇ مەسچىتكە قارىتىلغان ئىشىكلەرنىڭ ھەممىنى ئېتىۋېتىڭلار، ئەبۇ بەكرىنىڭ ئىشىكى قېلىپ قالسۇن، دېدى. بۇنى ئىبنى ئەدى دېگەن ئالىم چىقارغان بۇ ھەدىسنى. ئىنشائاللا، بىز پەيغەمبىرىمىزنىڭكى، شۇ مەسچىتنىڭكى مۇھىم، مۇھىم تارىخىي ئىزلىرى بار بىر جايلىرى بار، تۈرك ۋە ھاكازا شۇ ئورۇنلار. بۇ جايلارنى تونۇشتۇرغان ۋاقتىدا بىز مۇشۇ خوخەت ئەبۇ بەكرى، ئەبۇ بەكرىنىڭ مۇشۇ ئىشىكىنى ئايرىم تونۇشتۇرۇپ ئۆتىمىز. ئىنشائاللا، دىققىتىڭلار شۇ ۋاقتىدا بولسۇن. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ ئەنھانىڭ ھەدىسىدە، بۇ ھەدىسى تىرمىزى ۋە تىرمىزىدىن باشقا ھەدىس ئالىملىرى ئىبن ئابباسنىڭكى ھەدىسىدىن زاۋائىدۇل مۇسنەد ناملىق كىتابىدا، مۇئاۋىيەت ئىبن ئەبۇ سۇپياننىڭ ھەدىسىدىن ئىمام تابرانى چىقارغان شەكىلدە، ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ھەدىسىنى بەززار چىقارغان دېدى. دېمەك، بۇنى يەنە بىر نەچچە ساھابىلارنىڭكى ئاڭلىغانلىق ئىسپاتىدە بۇ. ئۇنىڭدىن باشقا ھەدىسلەردىن ئىككى شەيخ چىقارغان، ئىمام بۇخارىي، مۇسلىم چىقارغان سەھىھ ھەدىستە جۇبەير ئىبن مۇتئىم رەزىياللاھۇ ئەنھۇدىن ھەدىس بايان قىلغان. ئەمدى جۇبەير ئىبن مۇتئىم كىم دېسەك، بۇ ئۆزى قۇرەيش جەمەتىدىن، قۇرەيشلىكلەردىن. ئۆزى كېيىنرەك مۇسۇلمان بولغان كىچىك ساھابىلار قاتارىدا. بۇ كىشىنىڭكى تارىخى بەك چوڭ گەۋدىلىك ئەمەس، ئەمما دادىسىنىڭكى تارىخى ناھايىتى مۇھىم بىزگە. چۈنكى مۇتئىم ئىبن ئەدى ئۆزى مۇسۇلمان بولماي ئۆلۈپ كەتكەن، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بەك قوغدىغان ساھابىلارنىڭكى بىرى. مەسىلەن، پەيغەمبىرىمىزنى شۇ بەنى ھاشىم جىلغىسىغا قاماپ قويغان ۋاقتىدا، جۇبەيرنىڭ دادىسى مۇتئىم ئىبن ئەدى بىر نەچچە كىشىلەر بىلەن بىرلىشىپ، بۇ يازغان ھېلىقى توختامنامە، ۋەدىنامىنى قۇرەيشلەرنىڭ ئارىسىدىكى يىرتىپ تاشلاپ، رەسۇلۇللانى بۇ ئېمبارگودىن قۇتقازغان. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تائىپقا چىقىپ، تائىپتىن قايتىپ كەلگەن ۋاقتىدا، تائىپلىقلار قارشى ئالمىغان ۋاقتىدا، رەسۇلۇللانى قوغداپ، ئۆزىنىڭكى بالىلىرى بىلەن رەسۇلۇللاغا پاناھلىق بەرگەن. ھەتتا رەسۇلۇللانى قوغداپ، ناماز ئوقۇپ، ئۆيگە كىرىۋالغۇچىلىك قۇرەيشلەردىن ساقلاپ، مۇھاپىزەت قىلغان. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ئەنسارىيلار تۇنجى قېتىم بەيئەت بەرگەن ۋاقتىدا سەئد ئىبنى ئۇبادىنى تۇتۇۋېلىپ، قۇرەيشلىكلەر، «سەن مۇھەممەدنى ئۆز قوينۇڭغا ئالماقچى بوپسەن» دېگەن ۋاقتىدا، بۇ ئادەم ئارىلىشىپ، «بىز شام بىلەن بولغان تىجارىتىمىزنى ئۈزمەكچىمسەن؟» دەپ، بۇنى ھەتتا قۇتقۇزۇپ، بۇ ئەنسارلار بىلەن رەسۇلۇللانىڭكى مۇناسىۋىتىنى مۇنداق كۈچىيىشىگە بۇ تۈرتكە بولغان مۇنداق بىر ئادەمنىڭكى ئوغلى ئەمدى. تولىمۇ ئەپسۇس، بۇ ئادەم مۇسۇلمان بولماي ئۆلۈپ كەتكەن دادىسى. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەدر ئۇرۇشىدا، «ئەگەر مۇتئىم ئىبن ئەدى مەندىن مۇشۇ بەدر ئەسىرلىرىنى تەلەپ قىلسا، قۇرەيش كاپىرلىرىدىن، مەن ھەممىسىنى بېرىۋېتەتتىم» دەپ، پەيغەمبىرىمىز ياخشى سۈپەتلىرىنى قىلغان. شۇ كىشىنىڭكى ئوغلى بۇ. بۇ كىشى دەيدۇ، بىر ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھۇزۇرىغا كەپتۇ-دە، شۇڭا پەيغەمبىرىمىز ئۇ ئايالنى، «يەنە بىر قېتىم بىر كەلسەڭ» دېدى. ئۇ ئايال دېدى، «ئەگەر مەن كېلىپ سىلىنى تاپالمىسام قانداق قىلىمەن يا رەسۇلاللا؟» دېدى. «مەن، سىلى ئۆلۈپ كەتسىلە» دېمەكچى مەقسەت. دېگەندە، «مېنى تاپالمىساڭ ئەبۇ بەكرىنى ئىزدە» دەپ شۇنداق دېگەن دەيدۇ. شۇنداقلا ھاكىم سەھىھ دەپ رىۋايەت قىلغان ئەنەس ئىبن مالىكنىڭ ھەدىسى، بۇ كىشى مۇنداق دەيدۇ، «مېنى بەنى مۇستەلەق»، بۇمۇ شۇ ۋاقىتتىكى بىر ئەرەب قەبىلىلىرىنىڭكى بىر كىچىك بىر جەمەتى، رەسۇلۇللانىڭ قېشىغا ئەۋەتتى. «سوراپ باققىن، سىز ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىزنىڭ سەدىقات، زاكاتلىرىمىزنى بىز كىمگە تاپشۇرىمىز؟» دېگەن ۋاقتىم دەپ بىزدىن ئەلچىلىككە ئەۋەتتى دەيدۇ. رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ سورىسام، «ئەبۇ بەكرىگە تاپشۇرىدۇ» دەپ شۇنداق دېگەن. ئىبن ئاساكىر ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، بىر ئايال رەسۇلۇللانىڭكى ھۇزۇرىغا كېلىپ بىر نەرسە سوراپ كەلدى-دە، ئۇ ئايالغا رەسۇلۇللا «يەنە بىر قېتىم كەلسىڭىز» دېدى. ئۇ ئايال دېدىكى، «ئەگەر مەن قايتا كەلگەندە سىلىنى تاپالمىسامچۇ؟» دەپ، بۇ يەردە ئۆلۈمنى پۇراتتى بۇ يەردە. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەگەر كېلىپ مېنى تاپالمىسىڭىز، ئەبۇ بەكرىنى ئىزدەڭ، ئۇ مەندىن كېيىنكى خەلىپە» دەپ مۇشۇنداقمۇ دېگەن. يەنى بۇ ئەبۇ بەكرىنىڭكى خەلىپىلىكىگە دالالەت قىلىدىغان بەزى ئىشارىي شەكىلدە، بەزى ئوچۇق شەكىلدىكى ھەدىسلەر بۇ ئەمدى. ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە شۇنداق دەيدۇ، «ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ئاغرىپ قالغاندا مۇنداق دېگەن، ئەبۇ بەكرى بىلەن ئاكاڭنى چاقىرىپ كەلگىن» دېدى. «مەن بىر خەت يېزىپ بېرەي» دېدى. كېيىن بىر داۋاگەرلەر چىقىپ، «بۇ ئىشقا بىز خىلاپەتكە ياكى بۇ ئىدارە ئىشلىرىغا بىز مەسئۇل دېيىۋالمىسۇن» دېدى. «ئاللا ۋە مۇئمىنلەر ئەبۇ بەكرىدىن باشقىنى خالىمايدۇ» دەپ شۇنداق دېگەن دەيدۇ. يەنى بۇمۇ ئەبۇ بەكرىنىڭ خەلىپە بولىدىغانلىقىنىڭكى ئىسپات شەكلىدىكى ھەدىسلىرى دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا ھەدىس ئالىملىرى بىر قانچە يولدا رىۋايەت قىلىپ، ئۇ ھەدىسنىڭ بەزى قىسمىدا ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئۆلۈپ كەتكەن كېسىلىدە، ئاخىرقى كېسەل مەزگىللىرىدە ماڭا مۇنداق دېدى. ماڭا ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكرىنى چاقارغىن. بۇ ئائىشەنىڭكى بىر تۇغقىنى بولىدۇ. بىر قورساق. مەن ئەبۇ بەكرىگە بىر خەت يېزىپ بېرەي دېدى. مەندىن كېيىن بىر ئادەم بىر ئىختىلاپ قىلىپ قالمىسۇن بۇ ئىشتا دېدى. ئاندىن دېدىكى، قويا بولدى. مەئازەللاھى ئەن يەختەلىفەل مۇئمىنۇنە فى ئەبى بەكر. ئاللا ساقلىسۇن مۇئمىنلەرنىڭ ئەبۇ بەكرى ھەققىدە ئىختىلاپ قىلىشىنى، يەنى بۇنىڭ خەلىپە بولۇشىنى قوللىمايدىغان، قوللايدىغان ئىختىلاپ بولۇپ قېلىشىدىن ئاللا، ئەستەئىزۇ بىللا، ئاللا ساقلىسۇن دەپ شۇنداق دېگەن دەيدۇ. بۇ خەت شۇ تالاش-تارتىش قىلىنىپ، شۇ ۋاقتىدا يېزىلمىغان. چۈنكى رەسۇلۇللا ئارام ئېلىۋالسۇن دېگەندەك گەپلەر بولۇپ، شۇڭا ئاخىرى رەسۇلۇللا بولدى، قويۇڭلار دەپ بۇ خەتنى يېزىپ بەرمىگەن. ئىمام مۇسلىم رەھمەتۇللاھى ئەلەيھ ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان يەنە بىر ھەدىستە ئائىشە سورىلاپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەر خەلىپە نامزاتىنى كۆرسەتكەن بولسا، كىمنى قوياتتى دېگەندە، ئەبۇ بەكرى دەپ جاۋاب بەرگەن. ئائىشەگە دېيىلىپتۇ، ئەبۇ بەكرىدىن كېيىن كىمنى نامزات كۆرسىتەتتى دېگەندە، ئۆمەرنى دەپتۇ. ئۇ ئۆمەردىن كېيىن كىمنى نامزات كۆرسىتەتتى دېگەندە، ئەبى ئۇبەيدەت ئىبن جەرراھنى دەپ شۇنداق جاۋاب بەرگەن. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.